بجارگا رسی اتھلار کہنے رسی ثقافت کا رسی چول کا باش مجاوین دنیا تی مکھج ایک قومی شرگدور بے شندر کندر بلن کہ اس تم ثقافت لبن فت تھے مت قوم کو ثقافت وار تم حد پلیگن تو بیس کا تم ثقافت جو دور بک وجاج تشار اسو مجا کچٹ رے بس کی بلن مشتر کم بلن ڈرولی گا شگلی ٹھوی دن نتیجہ مجا ضد کا عداوت کا ہریس سے ششون تھی ایک ایکوٹ ہیو اسی بٹھن ایچو ایک ایکوٹ ہیو اسی بٹھن ایچو اسو جو دبون گا فرسٹھن ایچو ایک ایکوٹ ہیو اسی بٹھن ایچو اسو جو دبون گا فرسٹھن ایچو ہتی گے پاور تم چٹل وی گنس ہتی گے پاور تم چٹل وی گنس کھرویو بٹ اسی دل بٹھن تشار بیس گا تم ثقافت فتھو کنی سو مجا کچٹرے بس کی بلن ڈولی گا شگلی ٹھوی دن انہیں ضرورت محسوس تھے اسے شین بری چند چاکوریس نو سے سچے حوالہ ایک پروگرام ایک ترتیب دے سو مشوبہ لیکن کہ انہوں انہیں چماٹ یقیناً قابل تحسین ہیں قابل تعریف ہیں انہیں پروگرام مجا شرکت تھی تے تمام اوشا فاروٹ خصوصاً علماء کرام بالخصوص گلگت گا شاتے گا مجھو وطے ایسے مہمانی دانشوری سمین اٹھ مسیح گٹو مارگینی رنوٹ جوگا سلام تھا مس کہ اس توم قیمتی وقت جو اسوکار تھے کھین نکھلے اسے نے مرکہ کے اے سرومی تھے گن سامین کرام اسے نے شنام محفل مشاعرائی کو مہمان خصوصی یعنی اچید اونشو کو ہنو اسے شیخ عباس وزیری صاحبن اور اعزازی مہمان خصوصی سماجی سیاسی رہنما سید یحییٰ شاہ صاحبن اور ساتھ ساتھ انہیں محفل مشاعرائی دمونگوں کو اچھی دوشو یعنی میر محفل کو ہنو ڈاکٹر انصار مدنی صاحبن مستو ٹریپور شخصیات اور گزارش تمس مہربانی تھے سستو تم نشستی باقاعدہ شنا محفل مشاعرائی آغاز تم انہیں مشاعرہ مجا حصہ گنن شوراو نومی شیخ عباس وزیری صاحب جناب اکبر حسین نحوی صاحب جناب غلام عباس نسیم صاحب جناب اسماعیل تحسین صاحب جناب حیدر خان حیدر صاحب جناب ناصر عباس انمول صاحب جناب خادم حسین خادم صاحب جناب ابو الحسن خجون صاحب جناب محمد یعقوب تابش صاحب جناب خادم حسین انجو صاحب انیش و رائس تم انو اشی موضوعی حوالہ تم چند کلماتی چھوڑارو مشروطین حسب روایت تماکو شاعرت دعوت دو کجو یارتے مسکرم موضوع چیک کلماتی سے خدمت مجا ارستے مشاعرہ مشروطرون گرونو گائے گا شلو کے نٹن گرونو گائے گا شلو کے نٹن نسالو شاپ سے کروئے نٹن گرونو گائے گا شلو کے نٹن نسالو شاپ سے کروئے نٹن شرا میونی کنگلیے گنوش شرا میونی کنگلیے گنوش باشن بلس سجے فٹوئے نٹن شرا میونی کنگلیے گنوش باشن بلس سجے فٹوئے نٹن ٹلیج بجوگ یونے کے دیزو مجا ٹلیج بجوگ یونے کے دیزو مجا اشار والوگ ایک کٹ ہوئے نٹن ٹلیج بجوگ یونے کے دیزو مجا اشار والوگ ایک کٹ ہوئے نٹن ایک کٹ ہوئے نٹن ایک کٹ ہوئے نٹن تنباش گا چولے جو بے دور بھی لنس
Tombash gachole jo bedur bilenes dimay shuka shishojo koye natam. Tombash gachole jo bedur bilenes dimay shuka shishojo koye natam. Badi mehrabani termas pulmaku shair dawat tawqir negri sahab. ये वाला मैं जवानी नसाले ने शुलोक मस्तूद बयान था ये वाला मैं जवानी नसाले नु शुलोक मस्तूद बयान था अगर सोस कौन न दिगेत मैं चगा अगर सोस कौन न दिगेत मैं चगा छह वक्त ही मत जियान था अगर सोस हौसला गा मत दिगेत तो अगर सोस हौसला गा मत दिगेत तो सो पूर्ण मेहरबान था ये कोंडा नूना साले प्रोनी रसम ये कोंडा नूना साले प्रोनी रसम लचक के दुंड फत्ते नसाले रसम गाने शुरू यार का चगा गिनी मत से महफिल जाफरान था सोस्तिगेनत शिनाज़बाने बारगा हूँ सोस्तिगेनत शिनाज़बाने बारगा हूँ मत सोच शिनाज़बाने जालवान था क्या बात के खानस नूना सालू ललहनिया के खानस नूना सालू ललहनिया सुरई माजी यक्त कम तो बहाना तब मस्तोम ने मिष्टी बाश गा नयगस ने दुनिया तर मस्तोम ने मिष्टी बाश गा नयगस ने दुनिया तर बिर्दियत मस जमीन थम अगायत आसमां थम बिर्दियत मस जमीन थम अगायत आसमां थम दफ्तर इंग्लिश थम कारोबार मस उर्दू थम दफ्तर इंग्लिश थम कारोबार मस उर्दू थम मैं बाश गा जिंदा थोके गोटर मस शिना थम गिनेगा तुस दुनिया तर अनि उसूली शोक साची गिनेगा तुस दुनिया तर अनि उसूली शोक साची ईमान गा इत्तिहाद गा नितंजीम तो मस्तूत बस जिना थम मस्तोमी इल्म हुनर का अमल का शायरी गिनी नाई नस्ल साहिबा थम शुक्र थम तुम खुदाई का तुम जमीन का तुम जमाने शुक्र थम तुम खुदा का तुम जमीन का तुम जमाने नथन बस को शुक्रिया ओ इंसान मस हैवान थम शाबाश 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 बहुत अच्छा ठीकन घर कोस चुरुई में ए वतने ए अवामो ठीकन घर कोस चुरुई में ए वतने ए अवामो निने बे ए जवानों मिष्टुक तद्रिम थे जमातम ठीकन घर कोस चुरुई में ए वतने ए अवामो निने बे ए जवानों मिष्टुक तद्रिम थे जमातम शूल का मोहब्बत का न खिदमत का शराफत का अदालत का हनी में ए मिष्टी अलाका निशान थम अदे बे गाड़ी में सोस तो में रस्म और रवाज जिंदा थिगेत तो अदे बे गाड़ी में सोस तो में रस्म और रवाज जिंदा थिगेत तो मस सपोरो जो हर एक रुस्तम जमा थम शुक्रिया शायर वैसे मोहम्मद खादिम हुसैन अंजुम साहब मसले से बैत हम उसके मशहूर अनु नसाले सुची मौजूद हवाला तो हमने चलाओ कलाम को अनु नाजरीन मशहूर अस्सलाम वालेकुम खैर ना ज़बान चाहे को रासिल में फिर भी कम कोशिश थी ना सो मशहूर अशहर गुडर वतिन बहार नसाले वाह अशहर गुडर वतिन बहार नसाले यवाबस डुलबथोन शरियार नसाले क्या बात यवाबस डुलबथोन शरियार नसाले करे बेस युमरन करे कबापी करे बेस युमरन करे कबापी कमक ने मोजवाला तुषार नसाले वाह कमक ने मोजवाला तुषार नसाले मफेर इसरान इंत्रंग उत्रंग बिलेने मफेर इसरान इंत्रंग उत्रंग बिलेने ठका सोस फत अशुरियार नसाले क्या बात है ठका सोस फत अशुरियार नसाले साकी थे में खाना और नेवा मुस्तेन साकी थे में खाना और नेवा मुस्तेन डिमेजो नैनी खान मचार नसाले क्या बात है डिमेजो नैनी खान मचार नसाले बहुत अच्छा डिमेजो नैनी खान मचार नसाले एक मक्ता खादिम तुम यार उठारी आज खबर दे खादिम तुम यार उठारी आज खबर दे टिकी बस डुल बथोन खिरखा नसाले टिकी बस डुल बथोन खिरखा नसाले ten
تمام مشہور میرا شاعر محمد یعقوب تاوی صاحب کوز مشہور ہوئی تم پوائنٹ ہے انہوں موضوع ہے مسالے دیر رکھو اشگٹ بیگن سوینی پورے واہ مسالے دیر رکھو اشگٹ بیگن سوینی پورے نٹو شوچو سنوک اشگٹ بیگن سوینی پورے نٹو شوچو سنوک اشگٹ بیگن سوینی پورے دبون تھئی شکر تھاموس اش بیلین اسوٹ کرنے دس احساس دبون تھئی شکر تھاموس اش بیلین اسوٹ کرنے دس دادو یاد چھوڑو اشگٹ بیگن سوینی پورے دادو یاد چھوڑو اشگٹ بیگن قوم جو بہنگ کرے بون نکھچے قوم جو بہنگ کرے بون ہیرس گکو سے جو بچنگ کرے بون نکھچے قوم جو بہنگ کرے بون ہیرس گکو سے جو بچنگ کرے بون شگولی ڈولی ٹھوی دی نسی شگولی ڈولی ٹھوی دی نسی ایک متوٹ حد پلے بے ننگ کرے بون درینس سر گباش گکوی گہریک درینس سر گباش گکوی گہریک بے ماتی نیرے جو تن شنکر درینس باش گکوی گچول گہریک تن ماتی نیرے جو بے شنکر بون تن میں درخواست تھی ناصر عباس سلمان صاحب کہ رو مشہور ہوئی تو صورت کلام ناظرینوں مشہور تو سے میں مزاد شو میں چشارو خان کوشش تھا اس کی ہے نہ مجا سو مجھو ثقافت قومی گا لوٹم کلی جائیں اشہید نادر ایٹم بم کلی جائیں ثقافت قومی گا لوٹم کلی جائیں اشہید نادر ایٹم بم کلی جائیں کہ قومو ثقافت شتلے ہن تو اے جگو اٹھا لو علم کلی جائیں بہت اچھا کہ قومو ثقافت شتلے ہن تو اے قومو اٹھا لو علم کلی جائیں شوچے سوس تم ہمیشہ جینے چھوڑا شوچے سوس تم ہمیشہ جینے چھوڑا اکو جو دور نے درینے چھوڑا درینے سے مراد یعنی پھیشنی ہے سوچے سوس تم ہمیشہ جینے چھوڑا اکو جو دور نے درینے چھوڑا بازارے انٹ کشے نپھٹ کے تھانے دونے نسالے کا تینے چھوڑا شوچے سوس تم ہمیشہ جینے چھوڑا اکو جو دور نے درینے چھوڑا بازارے انٹ کشے نپھٹ کے تھانے دونے نسالے کا تینے چھوڑا منورو لیل بیلا تھیک نسالو منورو لیل بیلا تھیک نسالو یونو پھری جنر سے کرتے والو منورو لیل بیلا تھیک نسالو یونو پھری جنر سے کرتے والو جولے بنی گددر نبین کٹی مٹھوان تھے تیتیرو چالو یونو فری جنر سے کرتے والو جولے بنی گددر نبین کٹی مٹھوان تھے تیتیرو چالو ماشاءاللہ اور مٹھوٹ نگرے ثقافت پیونی ہنی نگرے ثقافت پیونی ہنی نسالو ہن نن گنونی ہنی نگرے ثقافت پیونی ہنی نسالو ہن نن گنونی ہنی شربت گچھپ شرو ندرم پھٹی شربت گچھپ شرو ندرم پھٹی ڈشے کلچر گا پوری جونی ہنی واہ بہت اچھا
شربت گا چھپ شرو نے درم پھٹی ڈشے کلچر گا پوری جونی ہنی نسالو یونے کارتے ہتھیارن نسالو یونے کارتے ہتھیارن چلائی نیدے زکار گرم ہگارن نسالو یونے کارتے ہتھیارن چلائی نیدے زکار گرم ہگارن سالن تھے کڑائی یا موزئی ٹکے نوہر کے روپ مجا مزیدارن سالن تھے کڑائی یا موزئی ٹکی نوہر کے روپ مجا مزیدارن ثقافت قومی گا لوٹم کلی جین اشی دوناتر ایٹم بم کلی جین کہ قومو ثقافت شتلی ہیں تو ای جاگو اتھالو علم کلی جین تیمس چنا زبانی ایک شتل شاعر کٹ دعوتم اس میں مرادیں ابو الحسن خجن صاحب کہ رس مشوئی انو نسال سوچی موضوع حوالہ ہے تو ہم بچراو کلام اسی صاحب انو نسال کمک جگ مسگا رہتے گا نس تو ہم کلچر مشوولو کی کوشش تھے گا نس تو انشاءاللہ چھوٹ عدٹو نہ بچ بھی جائی نسال سوچو وطنکار برکتلو ہنو نسال سوچو وطنکار برکتلو ہنو الوٹو پویانو لوٹم دیٹو ہن گبلو ہنو الوم پویونے لوٹم دیٹو ہن گبلو ہنو دیسوں چس بنوگا بگو لائن مالے گٹے جو چھدالی چھرنگ گمارو کے کار کٹلو ہنو کونرے کالر ان ہنونوشے تک پگا نبین کونرے کالر ان ہنونوشے تک پگا نبین اوشے کایاک گویوت افاروت ہوئی پاگا نبین ڈنگیر نسالو دن ہنو تو طلب لگا نبین ڈاورج دک دے ہنی میں کاکی اچھا رگا نبین نسالو پویونو جام کامو محبتلو ہنو نسالو پویونو جام کامو محبتلو ہنو علومو گلائی کھریبن رسے کار شدلو ہنو کوئی چھال بال شدرٹ نسالائی بس چم لئی جن کوئی چھال بال شدرٹ نسالائی بس چم لئی جن نسالو رسے تھرمکے کار ناو تھلو ہنو یونیکو پنیال سے گوٹ گوٹر گے ڈکٹ اٹھی تھن پیچوک چمیچک بہت یا ڈاور بہت مزک اٹھی تھن ددی پھپیے کاکے شیلو حتک اٹھی تھن نسالو ایسے کر تم کھوئی گے نمسلو ہنو دیکھا بلوش کا کپریر موس نسالے ہنو دشکی آٹو جو ولی تو ہن دو سالے ہنو فوجیش جی بھی دے گو بیردی بیانوس دیس دا چکھن بیردی بیانو زمیندار پٹوٹرانن دشکی آٹو جو ولی تو ہن دو سالے ہنو فوجیش جی بھی دے گو بیردی بیانوس دیس دا چکھن انو بگو پروکو ہنو مئی پیالے ہنو دادیس تم اوشے موشو موزائی سیر چرب تو جران تلتو پیش پھت تو جران میئے چوبک میئے پوگک لب تو جران تھائی مولہن اوسکت نسالو رونگی جو اکیولیس موزک اجی موزائی ٹھروک حد جو پھت تو جران دن نکھا کچی وطن دیجارو بگو ٹھنوکن جڑے حمل ہنی بھولے ویرے گا والوکن تھریش جرو اٹریپوٹ تلتو پوک سمیکھے روکن ڈکالے بگو پرشپٹی پوچی لانگ تھے چھروکن انا سمجھا تم سکا بدر جب بین اے اٹھو مس کوشش تھی گنوس چھال بال دربیش پھوٹ بین دربیش اچھے شنہ زبانر گری پٹرانن تو کو دربیش کنن تو مزرت پورا دربیش لینے نومی کا دربیش ہے چھال بال دربیش پھوٹ بین موس رنوٹ کا دوکھن نسالو تھوک دباؤن بویٹک کا پھوٹک تھوکن ایک بے کھے شنگ نکھایا گریب کا پلیال دے کھوکن پنجتن منو نستو رنے پونش گا یا یوکن نسالے دونو میمی آکل پورو کال تپوہن
nasale donu mi miyakal puru kalta pohan yone konerek alut chito mosga jile amadohan khudai imamiyek bilito sirome bonus khudai imamiyek bilito sirome bonus nasale suchu kuy kuyoj butino kartha shohan माशाल्लाह ten shen bare maja ek khuda ke shaitan be ne shulogi ek rasum khin esut kamak bahal etma ki baroj hunus to aisa kar nasalu ganoni shab khudoyo darumhan jono magam mai wataner iman ga akida mirihan zawar akhun hajiga shek ga watanai mafere hayuk mukhar lalam lupije perishta mirihan khuda rasul gashile hasan iblis gashilen khuda rasul gashile hasan iblis gashilen gare gotai hari per madaga no hamirihin वाह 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 shen bar makhakar aje sagaro watan hanit hai rui rathas dayal khoshan nan shata momen mirihan वाह momen nan shata mirihan